آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرنے آں ملتان توں۔ ملتان دے وچ پٹرول پمپ 9 نمبر دے اُتے سیل ہوون والا پٹرول پمپ دوبارہ کھل گیا۔ پیسے دی ڈیل نال اور سیاسی اثر رسوخ دی وجہ کر کے ملتان دے وچ 9 نمبر پمپ، جیہڑا کہ حکومت نے اور ڈی سی او صاحب نے اپنے ہتھاں دے نال سیل کیتا ہئی، او دوبارہ کھل گیا۔ لیکن اتھائیں بڑے سوچن دی گال ہے کہ غریب اور امیر دے واسطے دو قانون نیں۔ جب تلک ساڈے ملک پاکستان دے وچ ہک قانون نہ تھیسی تے یقیناً انصاف دی بالادستی نہ تھیسی۔ لوگ ایویں ناانصافیاں کریندے رہسن، لوگ ایویں من مانیاں کریندے رہسن۔ جیندے کول ایں ملک دے وچ پیسہ ہے، جیندے کول رشوت ہے، جیہڑا کہ سیاسی اثر رسوخ رکھیندا ہے۔ ٹی وی دی خبر دے اُتے ہی ایہہ پمپ سیل تھیا، لیکن ہن سمجھ نہیں آندی کہ پمپ کیوں دوبارہ کھولن دی اجازت دتی گئی۔ ایہہ محاورہ تے ایہہ مثال تے سنی ہوسی کہ جس کی لاٹھی اسی کی بھینس۔ ساڈے ملک پاکستان دے وچ جیندے کول پیسہ ہے، جیندے کول مایا ہے، جیہڑا رشوت دے سکدا ہے، اوندے واسطے تمام ادارے اوندے اپنے ہن۔ اگر ایہو کم کہیں غریب دا ہووے، کہیں غریب دے نال کوئی مسئلہ ہووے، تے اوندے واسطے انصاف وی ہوندا ہے، اوندے واسطے قانون وی ہوندا ہے، اوندے واسطے قانون دی بالادستی وی ہوندی ہے۔ تمام اعلیٰ افسران کوں گزارش ہے کہ غریب اور امیر واسطے ہک قانون دا ہونا ضروری ہے۔